ናትካ ዝበሎ ማንም ኣይወስዶን ክበሃል ሰሚዕኹም ትፈልጥ ዶ? ክሳብ ኣብ ነፍሰይ ዘጋጥም ሓቂ ዶ ክዛረብ ኣይኣምንሉ ነይረ። በሉ እቲ ጉዳይ ከምዚ ቅድሚ ክንደይ ዘረብ ይባልኩም ናብቲ ቀንዲ መፅሓፈይ ምክንያት ክሰግር ኣብ ኤሮጳ እንደይ ዝቕመጥ ብፍላይ ኣብቲ ኣነ ዝነብረሉ ከባቢ ኣዋል ዝበሃለ የለዋን እንተለዋ ድማ ዝወለዳ ሓዳር ገለ ዘለወን እየን። ከንዲ ዝኾኑ እንትርፍ ቡን ክሰቲ ወይ ገለ ውራይ ክሕሉ እንተዘይ ኮይኑ ካልእ ናብአን ገፀይ ዘጠምት ምክንያት የብለይን። ኮይኑን ብዛዕባ ጓል ምሕሳብ ካብ ዘቋርፅ ክንደይ ገይረ ነይረ። ግዲ ነይቲ ብሄነይ ዝነበሩ ኮይኑ በቃ ተሰቢሉ ንመስለኒ ፈፂመ ነፈስ መሓላትኹን ዘኪረን ኣይፈልጥን። ሓደ ሓደ ከምዚ ከማይ ቤኖም ዝነብሩ ኣወዳት ኣታሎሚስ ከፊኢና እምበር ክብሉ ክሰምዕ ከለኹም ከምዘን ኣይ ዘይምልከተኒ ፀመም እዝኒ ዝሕብ ነይረ። በንፃሩ ግና ካብ ኩሉ ዶ ክንተርፍ ኮይና ኣብ ስራሕ ይደራገም እዩ ናይ ቀትሪ ከይኣክለኒ ካብቲ ቀዋሚ ስርሐይ ተፈዲሰ መሊሰ ጠፊኢኩም ዶ ብጎቦ ትስራሕ ስራሕ ምሻላ ክሳብ ሰዓት 11 ቅድሚ ፍርቅለይቲ ኣብኣ ፀንሐን ዝገዛ ይኸይድ። ድራር ኣብ መንገዲ ካብቲ ኣብ ቅድመይ ፀንሓኒ ገዜ እንዳበልኣኹ ዝምረሽ ኮይኑ ገዛይ ክበፅሕ ሰዓት ይወስደልሽኡ ተሓፂበ ክድቀስን ሓንቲያ ከምዞም ድኸም ውኢሎም ሞባይል ዝጠዋቑ ሰባቱ ናይ ኮንኩን በቃ ኣብታ ኣራት ክድይብ ዝመተርሰ ክቕየር ካልኢታ ይወስደለኒ እዩ። ሽዑ ሰማይ ምድርን ይተሓወስ ፈንጂ ተኮስ ዋል ሓደ ኣይሰምዐኒ በዘይ ቃል ዓለም ፅቡቕ ድቃሲ ዘድቅስ ሰዓት 5 ግዲ ለሚድዮ ኮይኑ ዋላ እኳ ንምናልባት ኢለ ኣላርም እንተገበርኩ የግዳስ ቀዲማ ይካትስ ቆራሪሰ ድማ ናብ ስራሕ የምርሕ ምስሐን ድራረይን ብጀካ ቀዳሚ ሰንበትን ኣብ ደገ እዩ እቲ ምንታይ ሲ ቀዳሚ ሰንበትን ምስራሕ ስለዚ ብርሕኒ ኣብ ገዛ ባዕለይ መግቢ ዘዳሉ ናቲ ግዜ ዋላ በይን ይኹን ከስተማቐሩ ባሕ ዝብለኒ ናይ እግሪ ምንቅስቓስ ይገብር ቅድሚ ሕጂ ዘይበፅሕኮ ከባቢ እንተሎ ይበፅሕ እስከ ካሓተኩም ንምዃኑ ነታ ትነብሩላ ከተማ ወይ ኣደ ፅቡቅ ጌርኩም ትፈልጥዋ ዶ? ሓደ ጋሻ መፂ ኣዛውረን እንተ ዝብለኩም ክተዛውሮ ትኽእል ዶ? ናይ መብዛሕትኩም መልሲ ፍልጥያ ኣበይ ክወስዶ እንዳበልኩም ትዋጠሩ ከም ዘለኹም ዘይካሓደ ሓቂ እዩ። እዚታት ግና ንኣይተራ ነገር እዩ ኣማ ብከድካ ምድላይ ኣየድልየንን እዩ ብሕፅር ዝበለ ዳርጋ ናብ ኩሉ በፂሐ መቼም ከም ዝበልኩኹም ዘወር እንዳበልኩ ኣለኹም ኣብ መንጎ እኩብ ህዝቢ ፀዓድዶ ኣይትበል ካልእ ሕብርታት ዝውንኑ ሓንቲ ቸኮሌት ዝሕብራ በዓልቲ ነዊሕ ፀጉሪ ናይ ሕቆ ቦርሳ ተሓንጊጣ ኢዳ ኣጣሚራ ፊተይ ተገቲር ኣይርእን ይብለኩም ኣለኹም ጋሻ ስምዒት ክስምዓና ይደጎን ብሂወት ሙሉእ ከምኡ ዓይነት ስምዒት ንፎስ ምሓላ እኳ ኣጋጢሙን ኣይፈለጥን ብቕፅበት መላእ ኣካላት ተዘስከብለኒ ተፈለጥኒ ህርመት ልበይ ልዕሊ ኣቅን ክሓርም ፍቓደ ኣይሓተተን መላእ ጨዋዳታት ተገታተረ የኢንቲሞ ዘረባይልየን እዩ ይሐሲሰ የ ክኾኒ ኣብ ሴማፍሮና ተራኺብና ንሰ ናብቲ ኣነ ዘለኹ ኣነ ድማ ናብ ናታ ክንሰግር ቀይሕ ተወሊዑ ዝነበረ ቀጠለያ ክሳብ ዝኸውን ንፅበ ነርና ከምቲ ኣነ ከም ሕሱም ዝእዘባ ዝነበርኩ ግና ንሳስ ኣየዝተባሃለት ልንትኹን በንፃሩ ከማን ኣብ ኣበይ ሓሳብ ዘጣሓለት እያ ትመስል እምበርከ መብራህቲ ምልክቱ ቀይሩ ሰባት እንዳሰገሩ ከሎም ንሳ ንክትበገስ ግዜ ስለ ዝወሰደት ኣብ ናይ ቋሓሰም ግዜ እንታይ ክገብር ከም ዘለኒ ጭንቅ በለኒ ንስቲ ክብለኩም ዘፀናሕ ኳ ኣብ ልዕሊ ጓል ኣንስተይቲ ዝነበረ ነገር ላንጋም ላንጋ ኮንኩም ናብ ውን ኣግዲ ተመሊሳ ኮይና መንገዳ ክትገብር ተበገሰት ኣነ ድሮ ኣብ ፍርቀ ፅርግያ በፂሕ ነበርኩም ጓል ኣደይ ትኾን ጓል ካልእ ዝጋኑኮ ዝፈለጥኩ የብለይን እንዳበልና ምስተራኸምና ንዕድለ ኢለ ጓል ኣደይ ማዕረክ ንድኡ ብኣይተ ሕሰብ ብምባል ሕልፍ ኢለ ነዳሕሪት ገፀይ ጥብ ምስ በልኩም ንሳውን ተጠውያ ፍሽኽ እንዳበለት ክጥምተኒ ዓይነን ዓይነ ተጋጨና ፀባ ዝምስሊ ኣስናና ገዲ ደርጊሕ ስለዝሓደገ ንበት ሓደ ድማ ዳርጋ እቲ ቀጠለያ ክቕየር ምልክት ይገብር ስለዝነበረ ገፄ ጥበይ ምስናይ ፈሸክታ ተቐላጢፈ ሰገርኩም ኮይኑን ኣብ ኣዲኤ ተኣዘብኩ ነቲ ኣብ ሕቋኣ ዝነበረ ፀሊም ቦርሳ እንዳ ርኣየት ምስ ሰጊራ ናብታ ክትብገስ ትዳሎ ዝነበረት ኣቶ ብዝክተርክባ ግዲ ደልያ
كت غير أكم أتا أنجل كيد بارك بان دبل وشت إربشاني يا قداسي أجارك إنك أسا أسيطر أيان يا أنت جنا كاب أي تفلان قويا قويا نتاك أسر أربعة أربعة أتوس أركبتا أنت أي كم سخن كو زي فلت أكن سيتس أم واتسمع أني كأجاشنا غير ملا سبناتي ورا روم لبي وتف وتف أن دبل تشكركم بدوي أتوس من قد تجمرت أما أخلا سيدك وفكتب الأندار أخو كاب كرم من تصورت فشكت أغنى كاب أمريك وزعيك ألن كنس خلون من قد ديك ديفة نابتزنا بركو بوتا تمليسة كوزر أربع أربع أذن أدلي انتر حقا من بال كتسبة جمركم دحري قلة دقائق المسيا أب كرمي دوبلت نابي خير ألهو نابي توسر النزفة تقبلين حانتز قبركو أغنى لك أنسا أبتا كوف زبلتا كوف مباليهم بفينسترا يحليفهم من البعض انتر اقوى مبال مت مات تتحزقو سابي دي بيورد بقمت عندما لبي حاف كوف تبل رحقات امونغونيتي فيرمات كارباس لزنا برام اوتيستا مماليسيت اتقو سبل نيروم تحركن دي فيرمات مخون ازجي هروان او نسلنا يتسألين بورس بدقو كينا فيلو كتري دوي لعائزابن اوتم سبات بتحاقواس بكا فنجح حقوس كويلم عندي كم شو ما قلت حق يسدو خي خون كور أنت بالكو أبش أبس حفير مات أنا وحن جنا سلست حاوك يزخون مجيم دوم سبلت وريدة بزيل ببجوي أنا دحريت دحنت أتو أب تازنا بلتا كم تات أتوز بلتا سنحتن نفهت أري أمسكينا دفرت بين كم زمس أنا شو أك صاحب جي كمان يجرمني بدحر أكو نتنكف مس قبل كوا بس بعد بس ما أمن دبلت كلت بلت مو مصر عاد من قدي زي تسبيت مكنا نات السن بعد أسف جبرتهم والحد نقف رجع قبل كل عالم كجبر أي ترى أكون أي فتكون تخبطخ كم زيلا سلام زحفتي فشخ طاهي كاب عمري كفلا سلزيك على من قدي قدي فا كرخبة كم زي حق على دخن ندخي مس بالكوام نايتي سمرتو إيدا كاب أفلبا كاليت نفسك تراغ اندافة تنت نايو حاك نسبلتن مستن ناي دموق في الشغطة اوا نايو لبي كرمي زخون مبالي حانتي نغر قلت سكون كي نغرني تمر إخي حدارا لكي أفكاري والاس انتاي نسبلكوا كاب كلو نزعي انتاي دا كرمي سلامتا ليلا نسبلتني حجي قرم اندابلكم سنبسي سمي على ليس سماو مسدكم ناب حتو نساقركو انتوي اب حاسب للكن ايدا حان مسبلكوا قانزب حدوا بزعو تحاسب كمزنبرات ما اراك اندو مستوحالي اندا قررم انا قراتني اتو قد كمزيو حابتا كتمر او ديليا اب عدا قانزب سدادي يبلوا سدرعا مساد ما اقدم عبيلاون كالك تنقراني فقارنيا زي كونت قد سلزنبروم سلوا حيبايا بزوح كيس انحقا ما ات قانزب محتاتهم كابي كم تسألون حجك أنت ولا تحسد من بارز نجارتني أبعت راح زي كونس أما بزحت يسدرا زقعت أمس لزخنا كم جنا مفتح من داب ميلا نسدرا أكثر دوم كان زول حبيرا بما تنون أرجع جي ناب كتاي سجركم بزهب أبك نزر أنت خينا أنت ريت مخانك كيف لتكو بقى فلسم إت رئيس قبل كهات اسم إني كابكونا حجك زخنا بلن أنت زي بالكخي تليفون كسرمون اللات أسين لا دمان رئيوم حولنا دوم حزنة تحسب أنت خانك غنا ببزلنا مسبلكوام دفراتين قلت سنتين عايز ألأتون كما يودي أغاتي ما كام زي فلت حبرتني انقوا عايز ألأكن أن دابل كبوشت أي نعافاني بيتها زمت أخوا قصر ديو أبتاز نبر كوا بيتس أخو أوشت أغنا بزو حنا غر كام من لاس أديو أركن كدامي رخيبيا سنبت أي تعمل أي دول كن سوني سرح أخلو أربي بزيحو أب سرح كمنا لا أب سمنا نفاس انداو سركو إيرفوني أب أزني سوك إدوالكم تساويعات تساويعات عاصوات كتال ألاكوا كتر بحاجي انتنا براني قداس كابزي سلطاني تم لسني ببال نتيتو أمكناتات عير انداس تم أوركو لهم ويوغال دحري حموشة دا إقلاز خون آيت من لسلن سنبادن حقو سنتحاوسني انتاي كمزخونكو كمزا بقالي زي دوالكو عم والغنا فتفت كبل جمركم تاك عاليس اب اقام اصوات ابيلا هلو شمات اوي انا مسبلكوا فلي تاكالخو كميك انيخا انتاي دا قوصي واسيدك حل ملكان اي دحان بلتني
تجدس دحي محتة عشاء إليا مقنا يحقوسني أيت عملني كأني سرح إلى بزح أتحك أني مخنات نجر كوم تببر إلى بك كابوني نو إلى المكارة زين فالت كنسنا كم زعمت نفالت وجع صحكنا كسب موالات نزرسنا يألنا بس بمن فاستفلالنا كم استردعنا أنت خينو قبل ألي قلت سبق نجر زحررت كنت سمعني عزرا ربع حدو كفتو كم عاتي كاب تمني تاي بحاجي مالتي تبس عينك على تمسة تنلب ودسة بزرس رسين زي حاسب كوش شاي كراكبي قدي لا بزح تسفا قبركم هواتي بحاجون سك أنبابي كتولة تفلت أني نفاسي تقابلة نجازي تملسكو أزي كادام مالتيوم سنبت كونوس أتش أتني مشت كم عم سحق تبل صحفة اللي تحركن ده جزء نيبالنس تيت ملك تزمت عن زلو بجاك أزمر وي كارب تجدي في كمالتيو أنا موبايلن بحانسة جوس بلنا أنت أي كوت صب قبل ملسكم يكفى أن يكفى أن كل جزء صب على خط رح زبل نمان كحشوي لك هم على خو قبل مشيم قل إسب هم على خو مستقبل سئلوا زح جوس عس أني كاب كونم يكفى أكاي تعامك نززر حبكاي حما على قبال كان أكا أنت زي كنو فتح أيام سأل كان يوم سلام قبل كي زبل مل أكتسادات اللي كتعلن لي كان زليت أي صحة كون هنا غير قوال تعفي أكون دو بس كيف تايكم إلى مل أكتي كاب سادات زي دولا كبال دولكم بتحاق واستقبلتني بزح كان قلل سنحنا قد أتغن زبحاتت كوام كاب قلا كلك أحد لي أي سالت أنك تول ملسات اللي استحاتو جنزب 14 يورو عبيدا كلتش حلوا حرب البال جو بجو ادرشان يجزع حاتيته تفانا خو هبتي زرحكوا بوتا كبابي كم تقم تردعكم كنسكونو نصبحيتو كابسرح مستفدسكو منجدي 45 اند ازخون كده نتناي مشت توسخ سرح سرح يجدي فمالتيو زت عشقت بوستا هبتني بوستا مقمتي كادي فلا جزيت ملسكم صبحت وساعات حدا دحرف هذا السنة قطري موبايل شما حزا دبك بلد صرحي قدي في حلو قبل تقبل قوام تزارة وتفعيوة تبتب بلد قنز خون أساعت نفسا قدي أرغاق أكونا داكي ما دولت حق إنسايخا نزي بوستا قدي في كاليكيركا مس بلدني أو أني بالقوام قنا سلام انتك تول توقستني نتيكل تشعيرو زقول العمل إلا تشقير كسل زر أخو بالقوام عمسكينا مسقب سعانتني قلت إفا كم تمل سلوين قال أتوت اللي كتمسكن وي بغنزب تأبيرك حزا سلز دلوك أيكون كل هيويام وشت أي سلز عزنة رحيم بر قال أول حد ألاما هزي يكون كون بتحقواس بنوقات زاكل له كتزار بتتسقمت شقرنا يودس مكلا له قوس بالكم أنا عملاخ يمسكن سالاتي كاتر اللي تنزسر خو ناي غنزب تسقمي بلين نايك تشح بزح يكونان نأي زول زلخو لقال أقمي سلس سرح مالتي قناع أزيك بالكلخم جنزب على النمو أبزيخو نقر يدفعي مالتي كونن جنزبي بقاوي زحزو انترفو نكبدين أفريكا زحق السوات انت زي كونن أبزي ربح نقر أيوتس أني مسناي حاقوسا تخلالنا مرأينا تيزي قبركو سنناي تقبار بمبال مسح نابكز عدمتني زي كمزي انتالي اللي مبال له دحركن داي عب انداقوال اقري عمبركم تصبو قيران تقبلتني بونيستي مسحي تمسحي عمسكي نتفانقوام ترد ايا تردعتن عمبكو عمببتني بكاك اسبق اسمو حد اندافت ارنامس انام حق زروا
መጀመርት ዓላማይ ስለዘነጽኩ ንስኾነ ነገር ክሕወ ከይመረፅኩን ንሳውን ክትቀርበኒ ኸላ ኣነ ካብኣ እንታይ ደሊ ከም ዘለኹ ስለትፈለጥ ነገራት ኣብ ግምት እንዳ ኣተወትያ ክንስኾኑን ዘቀራርብ ነጥቢ እንዳምፃእና ኣርክብ ንኣዘርናዮም ሰለስተ ወርሒ ብከምዚ ምስ ገበርና እንካ እዚ ገንዘብካ ክትብልሕ ነቲ ዝሓብክዋ 2,000 ሒዛትለይ ገዛይ መፀት ናተ መልሲ ግና ገንዘበይ ገንዘብኪ ከምኡ ክኸውን ግና ልብኸ ጥራሕ ሕብኒ ምስ በልክዎም ልበይ ናትካ ካብ ትኸውን ምኣስ ውሕድ መዓልታት ኮይኑ እንካ ግዳ ተቐበለኒ ክትብልሕ ምስናይ ድምቕ ፈሸቕትኣ ምላሽ ሓበትኒ ድሓንሱስ ኣበይ ምኣይኪ ንሓዝዮ ብልቢ ኣብ ቂረ ከለኹ ንኣይ ክትብሊ ዝተፈጠርኪ ሰቢኺ ክሳብ ሕጂ ብዙሓት ጠመቲ ከለዎኺ ነፃ ኮንኪ ዝፀናሕኺ ንኣይ ስለ ዝኮንኪ ኢኺ ኮኮምና ዝተረኸበ ዝመስል ክንፋለጥ ድማ ኣዋርሕ የሕሊፍና ኢና መቼም ኩሉካ እንተዘይተባሓለ ዝበዝሐ ጎነ ይፈልጥኪ ኣለኺ ኣነ እውን ከምኡ ዝብል ካብ ስቕኢልና እንዳተዳለና ከለና ሸንኮሎ ንብል ወግኣበይ እንታይ ገበርና እንታይ ይመስለኪ ልበይ ኣረኪበክ ኣለኹ ሞ ልቢ ክዶ ክተረክብኒ ምስ በልክዎ እሺ ጎይታይ ካብ ፍቓድኩም ኣይክወፅኒ ክትብል ኣብ ሓቕፈይ ዝተሸጎጠት ናትካ ዝበሎ እንጀራ የእሱ እምበር ማንም ኣይበልኦኒ ክበሃል ዝሰምዐ ቅድም ዝፈልጦ ሰብ ክሳብ ዝእሱ እንታይ ዘፅብኣለኒ ክብል ዝምልስ ነይሩ ሞ እንተ ኣነ ግና ይኣሱ ኣያሱ ብዘይገድስ ውድኣቱ ዝተቕስነኒ ጓል ረኺቡ ኣለኹ ናተይ ስለ ዝበለ ማለት እዩ ካብ ኮነ ንኣኹም ከምዚ ናተይ መቕሰኒት ጓል ክትፈጥረኩም እንዳተመነኹም ቅድሚ ክንደይ ይልፍልፍ እዩ ምባልኩም በዚ ክፍለየኩም ረስዒባ ኣብ ዝኾነ ነገር ተስፋ ከትቆርፁ ሓራይ ዶ